Bonjour à toutes et à tous. اليوم إن شاء الله غادي نكملوا على deuxième partie غادي نكملوا على l'écologie générale غادي نشوفوا deuxième partie les facteurs écologiques بعد ما شفنا l'introduction دابا غادي نشوفوا les facteurs écologiques. Bon, les facteurs écologiques أي العوامل البيئية غادي نشوفوا واحد التعريف ديال les facteurs écologiques en général. On appelle facteurs écologiques tout élément du milieu يعني température, pluie, pH du sol, etc. يعني العوامل الإيكولوجية هي عنصر أو عناصر بيئية يعني كنهضروا على كيف ما قلنا الحرارة أو الأمطار précipitation la pluie ou pH du sol يعني الحموضة اللي كاينة في التربة وإلى غير ذلك susceptibles d'agir directement sur les êtres vivants au moins durant une phase de leur cycle de développement. يعني هاد العوامل الإيكولوجية تؤثر يعني يمكن أن تؤثر مباشرة على هاد الكائنات الحية على الأقل خلال مرحلة من دورة النمو ديالهم يعني دورة تطوير cycle de développement الخاصة بهم يعني obligé تأثر فيهم في هاد لافاز. اللي كنهضروا على les facteurs écologiques généralement on parle des facteurs biotiques et abiotiques أي العوامل الإحيائية ولا إحيائية. Bon, ces facteurs écologiques n'agissent jamais indépendamment, au contraire, les êtres vivants sont toujours exposés de façon simultanée à l'action conjuguée d'un grand nombre de facteurs. يعني هاد العوامل البيئية هي ليست مستقلة أي لا تتصرف أبدا بشكل مستقل n'agissent jamais indépendamment. Au contraire أي على العكس تتعرض الكائنات الحية لعدة عوامل أي لعدد كبير من العوامل. La résultante de cette action conditionnera donc l'état du développement des êtres vivants. أي بالتالي فإن نتيجة هاد العوامل اللي كتعرض لهاد les êtres vivants ستحدد حالة تطور هاد الكائنات. قبل ما نبداو نعرفوا هاد الفاكتور أبيوتيك نشوفوا comme rappel définition de l'environnement. L'environnement أي البيئة composé d'éléments physico-chimiques indépendants des organismes et des populations. Ce sont les facteurs écologiques abiotiques. يعني ملي كنهضروا على l'environnement كنهضروا على les facteurs abiotiques. البيئة تتكون من عناصر فيزيائية وكيميائية أي فيزيكو-شيميك مستقلة عن الكائنات الحية و population أي الساكنة. Ce sont les facteurs نايل باش غادي نبداو نهضروا على العوامل البيئية اللا إحيائية. هاد العوامل اللا إحيائية يمكن أن تنقسم إلى عوامل فيزيائية ومناخية les facteurs physiques et climatiques. نميز الماء أي هو composant indispensable à la vie أي مكون حيوي جد ضروري في الحياة كما تعلمون لقوله تعالى وجعلنا من الماء كل شيء حيا. ثم أيضا لدينا الهواء والضوء الضوء الذي يلعب دورا في التركيب الضوئي لدى النباتات les plantes chlorophyllيennes اللي كيحتاجوا لا لومير باش يديروا التركيب الضوئي ديالهم. ثم ايضا لدينا لا تمبيراتور اي درجه الحراره. العوامل اللا إحيائية يمكن أن نميز أيضا فاكتور إضافيك أي عوامل التربة. نميز le sol أي التربة comme définition كتعريف للتربة. Le sol représente la couche superficielle meuble de la croûte terrestre résultant de la transformation de la roche-mère enrichie par des apports organiques. يعني التربة بصفة عامة تمثل الطبقة السطحية من قشرة الأرض الناتجة عن تحول الصخرة الأم وهي enrichie وهي غنية بالمادة العضوية. كتعريف للمادة العضوية المادة العضوية هي جزء من المادة تتكون من كائنات حية أو حيوانات أو كائنات حية دقيقة ميكروأورغانيزم comme les bactéries, champignons, داكشي لتشكل معا الكتلة الحيوية. هنا نتحدث عن la biomasse أي الكتلة الحيوية. نشوفوا le profil du sol. Profil du sol est généralement constitué de 3 horizons. On distingue أي نميز 4 آفاق. الأفق O الذي يوجد في الأعلى الأفق A والأفق B و C. Bon, le profil de sol est l'ensemble des horizons d'un sol donné, chaque horizon étant une couche repérable et distincte de ce sol. هاد le profil des sols هي عبارة عن مجموعة من آفاق تربة معينة كل أفق كانه طبقة مميزة ومتميزة في هذه التربة. غادي نبداو بلوريزون O. L'horizon O أي الأفق O c'est l'horizon organique ou humus dans lequel les débris végétaux s'accumulent à la surface du sol. هو أفق عضوي يسمى أيضا بالhumus كما تعلمون كتعريف
هاد اللوموس هو مجموع المواد العضوية التي توجد في الطبقة العليا من التربة. هو يتكون أساسا من حطام نباتي. Bon, بالنسبة l'horizon A, aussi appelé terre arable, est par définition un horizon contenant à la fois de la matière organique et de la matière minérale. هذا الأفق A يسمى أيضا بالأراضي الصالحة للزراعة ويحتوي على مواد عضوية ومواد معدنية. بالنسبة للأفق B, cet horizon du sol est pauvre en humus, par contre elle est très riche en minéraux et possède de gros morceaux de roche. Cet horizon du sol est souvent de couleur plus pâle ou rouille. Bon, هذا الأفق B من التربة هو فقير من داك الهيوموس اللي قلنا باللي كيحتوي على مواد عضوية. مهم هو فقير من الهيوموس. من ناحية أخرى هو غني بالمعادن ويحتوي على قطع كبيرة من الصخور كما كتشوفوا في الفوتو. هذا الأفق أي cet horizon du sol هذا الأفق من التربة غالبا ما يكون de couleur plus pâle أي كيف ما كنقولوا لونه شاحب أو غوي يعني لونه غادي مثل الصدأ. أخيراً, l'horizon C, أي أفق C, cet horizon est composé de fragments de roches non altérées et d'aucune matière organique. هذا هو المهم. يعني هذا الأفق كيتكون من شظايا يعني مثلا شظايا صخرية غير متغيرة يعني fragments de roches non altérées ولا توجد هنالك أي مادة عضوية aucune matière organique. بون غادي نشوفوا لا تكستور لا ستركتور دو سول. ما غاديش ندخل بالتفاصيل حيت هاد لو كور كيتقرا في اس 6 بيدولوجي. بون la texture et la structure. غادي نبداو بلا texture. Quand on parle de texture ملي كنهضروا على التكستور كنهضروا على dimension des particules يعني الحجم ديال لي جسيمات. مثلا هنا عندنا في هذا لو طابلو عندنا لارجيل اي الطين عنده الحجم ديالو انفيريور يعني اقل من 0.002 ملم. وعندنا ايضا ليمون يتراوح ما بين يعني الحجم ديالو يتراوح ما بين 0.002 و 0.05 ملم. وعندنا لو سابل ايضا الرمل entre 0.05 et 2 ملم من 0.05 حتى 2. وعندنا الغرافيل الأحجار يعني كيكون ديما الحجم ديالو أكبر من 2 ملم. بالنسبة لا structure correspond à l'agencement des différentes particules. ملي كنهضروا على لا structure كنهضروا على الترتيب ديال هاد لي différentes particules. مثلا ناخدو السول هاد السول سابلو يعني هاد الرمل il glisse entre les doigts en raison de l'absence de cohésion entre les particules. مثلا كنقولوا باللي هاد لا structure ديالو يعني ملي كناخدو الرمله في اليدين مثلا بحال هاد الفوتو هاد الجسيمات اي هاد الرمل تنزلق من بين ايدينا اي glisse de notre doigt en raison d'absence de cohésion entre les particules. حلاش حيتاش بسبب غياب التماسك بينها يعني ما متماسكاش بيناتها يعني ما كناخدوش واحد الحجره كناخدو غير الرمله comme ça on distingue la structure داكشي. Bon, هاد la partie très importante, détermination de la texture du sol. بعد عقلت عطاوها لينا في l'exam en écologie générale. عطيتكم واحد l'exercice باش تفهموا كيفاش كنديروا هاد المثلث. Il faut mettre sur les trois axes les pourcentages d'argile, de limon et de sable. كيعطيونا 3 pourcentages. كيعطيونا l'argile, pourcentage ديال l'argile, pourcentage de limon, pourcentage de sable. هنايا مثلا عطاونا 54% de sable, 40% de limon et 6% d'argile. دابا هنايا كنديروا واحد لا تراس كنتراسيو 3 زاكس كيكونوا باراليل يعني واحد 3 ديال المحاور كنديروهم على حسب لو بورسونتاج اللي عطاونا. مثلا غادي ناخذوا بون غادي نحط الكوريكسيون باش نشرح لكم. بون هنايا كنجيو لهاد المثلث كنشوفوا شحال عطاونا لي بورسونتاج. كنبداو بالسابل باغ اكزومبل كناخذوا السابل كنعرفوا باللي عطينا 54%. من بعد كنديروا الاسقاط اي كنديروا محور 54%. كنتبعوا ديك لا تيغي اللي كاينه كنشوفوا السابل كاين تحت كنتبعوا التيغي اللي كاينه ديك الا كانت معوجه يعني كندير واحد المحور عوج حتى هو يعني كما كتشوفوا 10 20 30 حتى 100% جاي ماشي اوريزونت ماشي يعني مقاد يعني. مهم كنديروا داك المحور كنديروا الاسقاط على 54%. من بعد كنمشيو مثلا ليمون كاين على اليمين كنشوفوا 40% عاوتاني كنديروا الاسقاط هذا يعني كنشوفوا لا تيغي عاوتاني كنديروا عليها الاسقاط ديريكت
ومن بعد كنشوفوا عاوتاني لاغجيل عطينا 6%. ارجيل عطينا شتي الا جيتو تشوفوا عطينا واحد لا تيغي اوريزونتال يعني افقيه. تما كنديروا واحد السطر افقي حتى هو كنتبعوه كنديروا واحد المحور افقي وكنشوف فين غادي تلتقي اين ستلتقيان يعني هاد لي 3 زاكس فين غادي يتلاقاو. خرج لنا بلي كيتلاقاو في لي مونو سابلو وهنايا غادي نقولوا بلي لا تيكستور عندنا لا تيكستور دو سول اي لي مونو سابلو. Les facteurs écologiques, ce sont les éléments qui définissent des relations que développent entre les organismes et les populations, distinguent comme mensalisme, prédation, parasitisme, symbiose, neutralité, amensalisme. غادي نشوفوا avec des exemples. Bon, les facteurs écologiques en général est égal à facteurs biotiques et abiotiques. Double prédation, on appelle prédation un mode de nutrition très répandu dans le règne animal qui consiste à saisir une proie et la déborder pour nourrir de sa substance. كيف ما كتعرفوا prédation هو الافتراس هي طريقة جد شائعة جدا للتغذية وفي le règne animal يعني تتمثل في الاستيلاء على الفريسة والتغذي عليها يعني généralement ديك يعني بصفة عامة كائن حي يتغذى على حساب حيوان آخر يسمى فريسة. عندنا le parasitisme أي تطفل. Il s'agit d'une relation où l'un deux partenaires tire avantage sur l'autre où l'autre est habituellement lésé. يعني هنايا هاد العلاقات يستفيد فيها الشريك من الآخر وعادة ما يتضرر هاد لوت يعني هاد المضيف. مثلا هنايا غادي ناخدو اكزامبل ديال الثانية اللي كتكون في الأمعاء ديال البنادم. هي غالبا ما كتستافد ولكن الإنسان ما كيستافدش منها. Bon, il peut vivre soit sur la surface de l'organisme ou à l'intérieur de l'organisme, contrairement au prédateur. Le parasite, plus que le prédateur, ne tue pas directement son hôte, mais entraîne sa mort de manière lente. هنايا هاد التطفل يمكن أن يعيش إما على سطح الجسم أو داخل الجسم على عكس البريداسيون المفترس. حيث المفترس كيقتل ديريكت سون نوت ولكن هنا هاد الطفيلي هو أكثر من المفترس. هو لا يقتل لوت يعني المضيف لا يقتله مباشرة ولكنه يؤدي إلى موته ببطء. Commensalisme أي تطاعم. C'est une relation dans laquelle un organisme dû et commensal tire avantage et le second ni affecté ni aidé. هاد العلاقة واحد لو ممبر أي واحد الأورغانيزم كيستافد أما الأورغانيزم الثاني ما كيستافد ما كيتأثر ما كيعاون يعني ليست لديه أي فائدة. Mutualisme ou symbiose يعني تبادلي أو تكافل. هنايا veut dire relation dans lequel un bénéficie revient aux deux partenaires. هنايا في هاد العلاقة جوجمون deux organismes bien deux membres bénéficient l'un à l'autre يعني بجوج بيهم لديهم منفعة يعني متبادلة. هنا la neutralité يعني neutre محايد. C'est une relation de non-influence entre deux espèces dans un même habitat. يعني علاقة لا تؤثر بين يعني النوعين deux espèces من نفس الموطن. مثلا هنا عندنا les abeilles et les fruits vivent sur même arbre. يعني أن الفواكه والنحل كتعيش في نفس الشجرة يعني حتى وحدة ما كتدير تأثير الأخرى. L'amensalisme est une interaction biologique interspécifique يعني entre deux espèces différentes dans laquelle une espèce inhibe le développement de l'autre. هاد الامونساليزم هي بحال compétition هي بحال المنافسة. هو تفاعل بيولوجي بين نوعين يعني هاد نوعين مختلفين حيث هنايا أحد الأنواع يمنع تطور النوع الآخر بحال هاد لافوتو اللي كتشوفوا.